Architect. السلام عليكم مشاهدينا في برنامج أكتيتك اللي جاكم بحلة جديدة. وكما العادة هذه الحصة تعطيكم تغطية شاملة على أهم أخبار العالم الرقمي، وهذا داخل أو خارج الوطن، باش تكونوا ديما برونشي كوتي نوفيل تكنولوجي. وفي هذه لا سيزون رانا رايحين نقدموا لكم بلوس دو نيوز، بلوس دايتك، بلوس دو لوجيسيال اي دو سيت، بلوس دو جو اي سورتو بلوس داستيوس. تابعونا. حصة اليوم سوف تكون مخصصة كليا لزين تاع كوندور إلكترونيك، وين سوف تشاهدون أهم مراحل تصنيع الأجهزة الإلكترونية، وان تيست ولينبوكسين تاع دي برودوي اون افون بريمير، حيث هادو الأجهزة مازال ماهمش متوفرين في السوق. السلام عليكم مشاهدينا، اليوم رانا في لوزين دو كوندور إلكترونيك، وين رانا رايحين فيزيتيو لي ديفيرون ستاد دو فابريكاسيون تاع لي كارت مير، اي البطاقات الالكترونيه. بصح قبل ما ندخلوا ليزين لازم نلبسوا هادو الجوارب البلاستيكيه باش ما نكونطامينيوش لونفيرونمون اللي هو تما بالانرجي ستاتيك اللي كاينه في الكور، باسكو الانرجي ستاتيك كابابل توندوماجي لي بياس الكترونيك. الوغ نلبسوهم وندخلوا تفضلوا معنا نشوفوا لي ديفيرون ستاد دو فابريكاسيون تاع اون كارت مير. الوغ تبعوني. قبل ما نديروا فيزيت الوحده نديروا عمليه تاع التست على جال لي شارج ستاتيك اللي يكونوا في الجسم تاع الانسان. اذا كان سمع لنا الجهاز باش ندخلوا نديروا فيزيت، سينو نعملوا نشوفوا نعاودوا نشوفوا الكونتاكت تاعنا مع الطابي هذا اللي موجود في الارضيه. دونك لنا الجهاز سمح لنا باش الدخول للوحده. العمليه الاولى والمرحله الاولى لانتاج بطاقه الكترونيه هي تبدا بالعمليه تاع اللي نسميوها احنا عندنا لا سيريغرافي، وهي وضع ماده الخاصه بالتلحيم على البطاقه الالكترونيه. بعد ما نوضعوا الماده الخاصه بالتلحيم اللي الكريمه برازي هذه، بعد ما نوضعوها على البطاقه الالكترونيه تبدا عمليه وضع القطع الالكترونيه. عمليه الوضع تبدا من خلال 3 ماكينات، كل ماكينه عندها مجموعه من القطع الالكترونيه، كل ماكينه بامكانها انها توضع لنا 120 قطعه الكترونيه في الساعه. دونك الماكينتين هذه الاولى والثانيه هما نفس الماكينتين يعني بنفس الخصائص، اما الماكينه الثالثه تختلف قليلا عن الماكينتين الاثنين، بحيث بامكانها انها توضع لنا القطع الكبيره، مثلا الفلاش ميموري ولا الميكرو بروسيسور ولا الميكرو كنترولور ولا اي قطعه الكترونيه تكون الحجم تاعها كبير. المرحله ما قبل الاخيره هي اننا نقوم عمليه مراقبه للكرت بعد ما وضعنا كل القطع الالكترونيه، وهذه المرحله هي انها تكون بعينيه ما تكونش بالماكينه. المرحله الاخيره هي مرحله التلحيم. عندنا جهاز تلحيم هذا فور، يعني تقريبا نقدر نوصل لدرجه حراره 250 او 240 درجه باش نحولوا لا كريمه برازيل تحول لنا ليتا، يعني باش نثبتوا القطع الالكترونيه كامله. عندنا مرحله ما بعد التلحيم اللي هي نديروا فيها عمليه تاع مراقبه تاع القطع الالكترونيه كامل. اذا كان ظهر اي مشكل نحولوا الكارت الالكتروني لعمليه تصليح، والا نجوز مرحله اخرى من الانتاج. دونك بعد ما شفنا المرحله الاولى اللي هي وضع القطع الالكترونيه اوتوماتيكيا، نروحوا نجوزوا المرحله الثانيه وهي وضع القطع الالكترونيه يدويا. هنا عندنا كل عامل عنده مجموعه من القطع الالكترونيه يقوم بعمليه التثبيت تاعها في الكارت الالكترونيه، وكل عامل لازم يكون مثبت في البراسلي اونتي ستاتيك، يعني لي شارج ستاتيك كامل يروحوا يجوزوا في السلك الارضي. يعني بعد ما نخلصوا عمليه تاع تثبيت القطع الالكترونيه يدويا نروحوا نجوزوا العمليه تاع التلحيم. دونك المرحله تاع التلحيم هذه نستعملوا فيها ليتا التلحيم. عندنا تقريبا داخل الجهاز تاعنا، داخل الجهاز عندنا نوضعوا الليتا من اجل التلحيم، يعني كامل الكروت الالكترونيه تجوز لنا على البان سودير. العمليه هذه هي اننا نعاودوا نشوفوا لي كارت نديروا فيريفيكاسيون تاع اسكو لا سودير كانت مليحه ولا ما كانتش مليحه.
بعد عمليه المراقبه العينيه يعني القطع الكرة الالكترونيه نجوزوا العمليه تاع تيست. لهنا نديروا ان تيست فونكسيونيل للكارت الالكتروني تاعنا، يعني نشوفوا اذا كان الكارت يشتغل ولا ما يشتغلش. في حاله ما اذا اشتغل الكارت الالكتروني نبعثوه لعمليه تجميع. في حاله ما اذا اشتغلش ثم عمليه صيانه الكارت. البروسيس اللي شاهدناه الان في وحده التثبيت الالي ووحده التثبيت اليدوي نقدروا نخدموا به اي لوحه الكترونيه، ابتداء من لوحات صغيره سواء فلاش ديسك الى غايه LCD. معناها نقدروا نخدموا فلاش ديسك، هاتف محمول، طابلات، تلفزيون، ميكرو اورديناتور بورتابل الى غير ذلك. مشاهدينا الكرام نبداو بالاول ان وان. الوغ شنو هو لو اول ان وان؟ Donc l'all-in-one c'est un ordinateur الكل في واحد. حب يقول on a intégré l'unité centrale avec l'écran. Donc il est doté d'une technologie de la dernière technologie d'Intel et la troisième génération de processeurs Core i ou يقبل aussi la deuxième génération de Core i. Donc les AIO c'est quoi l'avantage d'un AIO? Donc on va pas s'encombrer tous les fils ou les autres que nous utilisons. C'est un ordinateur qui de la Bluetooth, une câble, de la Wi-Fi, plus les disques durs, les périphériques de stockage et les périphériques là, habituels dans tous nos PC. Avec les entrées, tout intégré dans l'écran. Okay. Plus cette all-in-one, l'avantage c'est qu'il a un écran tactile. Donc on peut l'utiliser comme un ordinateur, ou là on peut l'utiliser tout simplement comme une tablette quand on est près de lui, ou là on peut l'utiliser avec des périphériques sans fil. Il est livré avec une souris et un clavier sans fil. Okay. Donc pour les entrées et sorties il fait aussi de l'USB 2.0 comme fait de l'USB 3.0. Donc l'USB 3.0 c'est les USB de très haute rapidité. Donc on va passer aussi vers les PC portables. Bon, maintenant, c'est une nouvelle génération de PC portables. Ça, on appelle ça des Light Ultrabook. Pourquoi Light Ultrabook? Parce qu'il y a une autre génération qui est les Ultrabook. Le Light Ultrabook, c'est des ordinateurs portables qui sont hyper légers, hyper rapides. Donc, c'est entre un notebook et un PC. C'est entre un PC portable, oui, un PC portable et un performant et un. Donc la seule différence qu'il y a entre les deux, c'est que le Light Ultrabook, ils ont des lecteurs. Ah, voilà. Les notebooks, il y a un grand problème de lecteur. Voilà, ils ont des lecteurs. Il est doté aussi de la dernière technologie Intel, le processeur Core i, qui est les processeurs LEDG, la troisième génération de processeurs. Donc ça sera des PC portables qui seront accessibles à partir de 39 000 dinars. Donc on a aussi les Ultrabooks. Donc ça, c'est le fin du fin des PC portables, ou le PC portable le plus puissant de la catégorie TAO. Donc, c'est des ordinateurs portables avec de la finition aluminium, avec la dernière technologie Intel. Donc, c'est aussi les Ivy Bridge. Et il intègre aussi des disques durs SSD. Donc, c'est des disques durs
Bon, je ne sais pas si vous voyez la carte Wi-Fi, mais c'est comme une carte Wi-Fi, sauf que c'est fait pour du stockage ultra rapide. Donc ils ont commencé avec des petites capacités, au bac ils retrouvent vers des capacités de stockage bien. Plus il y a un disque dur standard pour les grandes capacités, mais c'est pour stocker des films, pour stocker des logiciels, etc., etc. Et en plus de ça, c'est qu'il est doté aussi d'un écran tactile. Bon, ce modèle il est tactile, et on a aussi des modèles le même qui n'est pas en tactile, sont accessibles à partir d'à peu près 39 000 dinars aussi. Donc et ça, pour un i7 tactile et tout, avec finition aluminium et tout, pour ça va coûter dans les... Ça va coûter dans les alentours de 79 000 dinars à peu près. Voilà. Mais c'est le nec le plus ultra des PC portables. Oui, surtout les finitions, c'est déjà ultra fin, si tu peux le montrer à oui, bien sûr. Donc, il est fini en aluminium, l'écran il est tactile, hop, il est très fin. Les ultrabooks, tous les ultrabooks n'ont pas de lecteur. Donc ça, c'est logique. Donc les entrées-sorties, USB 3.0, l'HDMI et la carte réseau, etc. Donc ça sera ça, un petit... c'est le mini HDMI. Exactement, le mini HDMI. Là, on met un petit adaptateur qui va nous faire sortir une petite boîte où il y a les connecteurs. Et si on voit ici un lecteur de carte aussi, du 2.0 pour USB, la prise jack pour les écouteurs. Et on va voir ici un petit logo. Le petit logo Ultrabook là, il n'est pas mis par hasard. Donc pour avoir ce petit logo sur le produit, c'est qu'il doit répondre à un standard très bien défini par Intel. C'est un standard de poids, de puissance, de rapidité et de durée de batterie. Et de durée de batterie, exactement. Donc la batterie dans les Ultrabooks, elle dure beaucoup plus longtemps que la batterie des PC normales. Donc مشاهدينا ننتقلوا إلى les plateformes tactiles ou les tablettes. Alors نبداو بلا tablette الأولى. Bien sûr. La tablette, c'est la deuxième tablette 7 pouces de Condor. C'est une tablette donc du Accord, qui a 1 Go de RAM, qui a 8 Go de stockage. L'Android c'est le 404 ICS, donc c'est très rapide, c'est très fluide et c'est pas cher. Donc le prix avoisinant les 9 000 dinars. Donc à la portée de tout le monde. La deuxième tablette c'est la tablette Retina. Ok, donc il a des tablettes plus performantes. Performance, c'est bon. Même qualité d'image et tout. Ah oui. La tablette la tablette Retina, c'est une tablette déjà 9.7 pouces en diagonale, la taille. C'est une tablette dual-core. Retina, ça veut dire display, la résolution. La résolution, elle est très grande. Donc on peut voir beaucoup plus de détails. Ça me compte dire un film HD. HD est plus de Retina. Donc il bien clair. Donc j'ai l'idée. Donc on passe. Question système d'exploitation, c'est toujours Android. C'est toujours Android. C'est du 4.1. C'est du Jelly Beans, cette tablette. C'est beaucoup plus récent que le 4.04. Et question appareil photo? L'appareil photo, c'est une dual caméra. Donc le back c'est 5 mégapixels. Et le front, déjà beaucoup. Bien sûr, différent. Question prix? Le prix, ça avoisine les 20 000 dinars. La deuxième génération des tablettes 10 pouces Condor, c'est la 101L, c'est la setup 101L. Donc, il y a deux modèles qui ont 16 Go de stockage, qui ont 32 Go. Donc, كل واحد حسب les capacités تاعو حسب واش يحاول يدير بلا tablette. On ne peut pas forcer tout le monde. Donc, la deuxième génération fait un dual core 1.6 Rockchip où l'écran تاعها la taille de l'écran c'est 10 pouces, 10.1. La batterie en utilisation continue. Donc ça dépend de l'utilité de l'utilisation de la batterie. Connexion au jeu, ça dépend. Donc ça dépend. واحد يدير un rythme هكذا une moyenne عندك 4-5 heures normal. En utilisation continue. Ah bien sûr. كيما تيماجيني مش ناس كامل ملي تشعل تلعب دي جو مش ناس كامل تنافيغي etc. C'est mélangé mais كلش. Donc pour le prix on a deux modèles. La 16 c'est aux environs de 20 000 et la 32 c'est aux environs de 22 000 dinars. D'accord. En exclusivité, هذا le modèle جديد تاعنا c'est la quad core l'écran 9.7. C'est la bête la plus puissante de Condor pour le moment. Les tablettes Condor c'est la plus puissante. Ah c'est la plus puissante. L'écran تاعها Retina ou déjà la taille تاعها كبيرة. C'est 9.7. هذه تدمج كاع لي بيرفورمانس تاع شاك هذه اللي يحوس تابلت يعني بيرفورمانس تاع صح يدير ديريكتومون.
مي هذه اون اكسكلوزيفيتي مازال سي با اونكور. وقتاش لا دات دو سورتي ديالها؟ ما نقدرش نعطيك لي زونفيرون تاع سبتمبر اون با دير سبتمبر اكتوبر. اوكي. لا فان هذيك. سيستم ديكسبلوطاسيون توجور اندرويد؟ اندرويد توجور فيها هذه لا 4.1 بالك لا فيرسيون فينا تخرج فيها لا 4.2 سما سي با سور سي مازال اون فيرسيون الفا اللي تيستي بار دي سما لا فيرسيون بيتا يعني كلش كاين مازال غير لي فينيسيون. الالفا مازال ما عليهاش. فيها كواد كور 1.6 ديجا سي تري بويسون. فيها 2 جيجا درام دونك لا بليبار تاع الناس عندهم 2 جيجا درام في اللابتوب تاعها. هذه في لا تابلت تاعها. اون بليس فيها 32 جيجا تاع ديسكتير سما سي بار ديفو. داكور. ننتقلوا دوكا لي تيليفون موبيل. بيان سور كيما الناس كلها تعرفوا دوكا الموديل تاعنا سي 1 سي لو بلو كوني يعني سمارت فون تاعنا. دونك سي ان سمارت فون تري ليجي. لا باتري اللي تري دورابل دي فوا تنسى تشارجي تالمون تحكم لا باتري تاعك. دونك سي ان اندرويد 2.3.6 2.3.6 سيتادير لي بروميير جينجر بريد. داكور. فيه 1 جيجا بروسيسور. فيه 256 دو رام وفيه 256 ستوكاج انترن. تقدر تقول لي شويه سي فري مي هنا لي تيليفون لازم ندير لهم كارت ميموار توت فاصون ماهوش مديور باش يمشي وحده. بيان سور. داكور بور ان بري افوزينون لي 10 000 ليرات سي غراتوي براتيكمون سي غراتوي. سي تري اكسيسيبل سورتو مع لي بري تاع لي برودوي اللي نلقاوهم في الاكسيدونتال. بيان سور. اون بليس فيها لا كاميرا اريير فيها 3 ميجا بيكسل. تري بيان. دونك اي واحد يقدر يشوف. تحكم دي كاليتي. سي سور. من كاليتي ديماج. دوكا ننتقلوا مشاهدينا الى السيليكسيون ديالي تاع لي برودوي فار تاع كوندور واللي نالوا اعجابي بزاف. نبداو اولا بلو سمارت فون لو كوندور سي 4. لو كوندور سي 4 حنا كاع نعرفوا لو كوندور سي 1 اللي خرج صافي واحد 2 موا ولا 3 موا. 3 موا هكذاك من يخرج. لو سي 4 مازال ماهوش متوفر في السوق. بروشينمون ان شاء الله. هذه سي اون بريزونطاسيون اون افون بريمير بيان سور في الجزائر. الوغ لو كوندور سي 4 ديجا الحاجه الاولى اللي ماركيوها بارابور الكوندور سي 1 سي ليكرون اللي كان اكبر بيان سور. L'écran 4 pouces au lieu du 3.5 تاع C1. Donc la résolution est plus grande, c'est du HDPI maintenant. كيستيون كومبيتونس هارد زدتوا له شويه باسكو لو سي 1 كان شويه صح. نو ليدي تاع السيون سي دونتري دون المارشي. يعني اسمها تلقى الناس تلقى الكونسيومر. دوكا عندنا لي كليون تاعنا سي بون اسمها متقبلين يلونسيو يشريو الديوال كار. دونك يعني سي لو كا سي ان ديوال كار c'est un dual core 1.2 Qualcomm avec 512 de RAM, c'est très puissant. Système d'exploitation, tu veux le système d'exploitation complètement. Bien sûr. Donc madame puissant, ça peut faire tourner du ICS. Ok. Ice cream sandwich. Bien sûr, ICS, Ice cream sandwich 404. Alors دوكا ننتقلوا الى لاباري فوتو اللي مام هي زادوا لها في لي كومبيتونس ديالها في لي بيرفورمانس ديالها. C'est du 5 mégapixels. Bien sûr, c'est bon. Okay. C'est du 5 mégapixels au lieu de 3 mégapixels. C'est la caméra arrière. Ok. Il y a même une caméra avant, frontale. Surtout دوك تساعدنا هذه بعد لو لونسمون دو لا 3G ان شاء الله. Donc la 3G et la 4G c'est les vidéoconférences. Oui, les vidéoconférences. C'est fait pour ça. Surtout باش كاين مام اللي يستعملوها peut-être pour une ça les photos pour les réseaux sociaux etc. C'est fait pour. Pour Skype par exemple. Bien sûr. Il fait en plus la détection faciale. Ah oui, la détection faciale. Déjà بدا ياليرتي. لا même كنت تصورها هكذا تلقى تحكم لي فيزاج تاعك. اوكي très bien. Alors ننتقلوا لو دوزيام برودوي. Bien sûr, تفضل. الان ننتقلوا للمنتوج الثاني هي لا طابلت كوندور اللي انا بالنسبه لي كان عندي ان فلاش ديريكت ليها. صح هذه لا طابلت مازال ما خرجتش في السوق كيما هذه اون اكسكلوزيفيتي مازال ما خرجش وحتى الاولى راح تستي على فيها. اوكي الوغ وقتاش تخرج هذه ان شاء الله سا ديسپونيبل اون سبتمبر ان شاء الله كيما لو سي. بيان سور سبتمبر لو موا دو كوندور. اوكي الوغ دوكا ننتقلوا للانبوكسين ديالها. بيان سور ديجا معلوم نرماركيو بلي كاين اون بوشات داخل لابواط. Ça s'appelle le standard Condor. Donc le standard Condor c'est quoi? Les produits كامل جدد تاع Condor تلقى une pochette gratuite. تلقى des earphones, c'est des fiches audio. تلقى ثاني le chargeur, تلقى les fiches USB
تلقى لي فيش. الوغ بور اليو اس بي ها اليو اس بي تاعنا. لو شارجور. لو شارجور بيان سور. هذه ما تلقاوهاش بارتو، سي لو كابل ميني اتش دي ام. ميني اتش دي ام اي لي فورني ما بيان سور حنا نمدوك لوتي بلي زاكسيسوار تاعو تدي كلش مع بعض. تري بيان. هذا لو بور سي كوا؟ هذا بور ملتي ميديا، هذا فيه كلش. فيه كلش. ديجا هذا يو اس بي فمال، ميكرو يو اس بي، هذا سي بور لوتر. اوكي. الوغ زيد الكل هذا كاين اون غارونتي. بيان سور لي برودوي كوندور ils sont garantis pour 12 mois. 12 mois معناتها بلي اي عام كامل وتمام. عام كامل ما خليكش. اوكي مالا دوكا ننتقلوا نديمارو لا تابلات لينبوكسي ديجا. في النظره الاولى نشوفوا بلي لا تابلات ديجا عندنا احساس بصلابه شغل. سي ان برودوي فان لي فينيسيون شابين. لا برودوي سوليد لي فران لي ستريس. الومنيوم بلاستيك بيان سور. بلون غري ميتاليزي. الوغ نبداو نشعلوا لا تابلات. نبداو بها. الوغ ديجا نقراو هنايا نقراو باللي لا تابلت 5 ميجا بيكسل اوتو فوكس. ديجا سي تري بيان. كي بديت نشعلها ديجا لا كاليتي ديماج علي تري بيان. ليكرون ريتينا دونك لا ريزوليسيون كبيره بزاف. ولا طاي دو ليكرون سي 7.85 بوس. 7.85. En plus c'est une tablette quad core. Quad core. Bien sûr. La fréquence est là. C'est du 1.6 quad core. 1.6. C'est très puissant. Système d'exploitation. C'est du 4.1 Jelly Bean. اوكي. نقدروا نقراو من اللور باللي مكتوب فيها 16 جيجا. الوغ 16 جيجا انتيغري. 16 giga c'est le stockage. اوكي. C'est la capacité de stockage. كاين 16 جيجا في 32. كاين هنا في 16. في 16. اوكي. ديجا لا كاليتي ديماج تري بيان. بيان سور هذه سي ليكرون ديالها ما جاك شغل ما جا بزاف كبير ما جا بزاف صغير. مليح شغل تاع تقرا به تكونيكتي به تشوف به ان فيلم ديجا سي ادابتي. هذه لا تابلت سي لا بلو موبيل في لا غام تاعها. دونك هذه تديها وين تحب تخدم الاز. ديجا ليكرون كبير وهي تحكمها بأون سول بيد وحده تكفيك لارجومون. تكفيك لارجومون تكونيكتي بها نورمال. Alors, système d'exploitation, c'est... كما قلنا Jelly Bean. Jelly Bean. 4.1. Ok. C'est l'appareil photo. Bien sûr, تفضل. Ouais. صبعك. Très bon, très bon. Autofocus et tout. Système de reconnaissance faciale et tout. Caméra. زيد le multitouch.